سلام علیکم همدیاران عزیز. از این گل هنگور و باغ امروز 30 مارس سال 2024 ما حاضر در آلوچه گلوس پیوند میکنیم. هرچند که وقت گذشته است لیکن ما از نوعلاجی این پیوند رو کرده استادیم، چون که پیوند گلوس لازمی رو بعد ما فهمیدیم در کجا بوده است، در شهر نبوده است، یک خانه یک آدم بسیار ناز گرفتیم و امروز میخواهیم پیوند میکنیم. هرچند که این پیوندی ما من خیلی برکردگی است. من ببینید ما همون کندچه رو بریدیم، من خیلی حاضر تناوش رو تازه میکنیم بلاش تو جای اره رو. کمی هم تازه میکنیم. بعد این کنده رو یک طرفش رو انخی میگیریم. انا شد پهم بد نکن گفتم تا درست کنم پهم نی انم خیلی انا خیلی ما یک طرفش رو تراشیدیم. حالی با مبینش رو میبریم. انا اند کن قلمچه رو تیز میکنیم. قلمچه رو تیز میکنیم. بعد از مبینش باز میبریم. این نمود پیوند اولوچینه کپولیروفکا میگن، چی میگن شا روسی اینه که ما هم قلفگویه میشود ده رنگ قلف میکنیم، عاشق مشق میکنیم. ایناش رو دوایش میدروریم. الان خیلی جدا کردیم. هم طرف بیشتر ترگیر باشم، هم طرف درستر کن، هم طرف انم طرف انم خیلی انا نشانتی آدم بوده کنی نه جدا کده گیتیم Varsa evde hava konuşacağım. انا خیلی کردیم. ما خیلی کردم میمونیم. اکنون کنده رو ما میچکنیم. کرد رو من از جای بریدگی از بلایش نه از نیمش میمونیم و من خیلی میچکنیم. اکنون قلمچه بریدگیمون رو در همونجا جایگیر میکنیم. دو بغمون رو میبریم. دو سه بغمون انا همجا بر انا همجا انا سه بغمون رو ما بریدیم. این رو همجا جایگیر میکنیم. شده نمیشود چون که وای سخت میجیخد. ما خیلی با کورچه یوردم کرده. همون جای بریدگی بلو قلمچه رو درون این داخل میکنیم و سالکک با کورچه زده بلوش پایون میبریم تا جای استانوفکا دادنه، تا جایی که ایستادنه شد. شد می؟ انا خیلی نشانتی ما دستگی انا خیلی موندیم. انا این طرف رو بینید. انا چه برابر شد. برابر نه هولم کش طرف خود کم ترک پوس با پوس برابر کم ترک شد. انا پوس با پوس برابر شد. انا این طرفش یک طرفش پوس با پوس برابر شود که این پوس با پوس میچسبد. این طرف پوس با پوس برابر نشد لیکن هیچ گپ نیست. انا هم دورین عزیز ما حاضر میپیچونیم این رو. انا خیلی با استریش پیلون که میپیچونیم. با من یگان زبانشناس استریش پیلون که را نگفت که چی میشود با تاجیکی. بسیار چیزا هم میگوین من دو نه که استریش پیلون که را نگفتن. فقط تجهیزات پیوند کنی نگوید. تجهیزات پیوند کنی همه تجهیزات پیوند کنی دمیدونه. تاورش هم و چشش هم صدای وقتمون دارمشم. صدای ور پیچون.
мана ин садоби вар инашам ба тоҷики чӣ мешавад намедонам, лекин ина хай мегӯем ки маҳлули махсус барои дарахт. урусиёи аввалаш набоши намефаҳмида. барои аввай мана стреч пилёнка чӣ мешавад ба тоҷикӣ, скотч чӣ мешавад, пластики пайвандкунӣ гӯем, пластик пластикам намешавад. як мехостам ҳамин фаҳмам ба тоҷикӣ чӣ мешавад, забоншиносо гап занедам стреч пилёнкаро ба ман. стреч пилёнка чӣ бошад? илтимос печон. мана мо нағз карда печондем то боло поёнашро ки на шамол дурояд. Ин ашро бо мо то болошо печонд писари ман. хай кани танашро печонд, баргашро ненеки. нам напарада ба гумонам а. ҳай дар наворҳои интернетӣ дида будем танашро печондем. мо акун таҷриба мекунем, шумо меомезед. баъд аз 20 рӯз 30 рӯз ман шумо нишон медиҳам ки ҳамин танашро печондагӣ мо чӣ хел шуд. баъд скотч хати печон, стреч. мо бо скотчи сахт ба он мақсад мепечонем ки клёнкаи мо кушода нашавад. стреч пилёнкаи мо кушода нашавад. ва бод скотч ҳам боз бақувваттару мустаҳкамтар меқапад да ина. хай баъди 2-3 моҳ баъд ки гирифт, баъд ин скотч стреч пилёнкаро 3-4 моҳ пас баъд мо мекушоем. ولی سوال میتن کی میکشید یا جواب دادم یک گورا که 3-4 ماه پس بعد میکشیم که این نشونمایش همونجا چسبیدنش با قوس شدنش خوب شود. من بس به همین همدیران عزیز به همین پیوندی ما تمام شد. این تجربه بود. ما تجربه کردیم میگد که جورابک مرادوف ما تجربه کردیم. همدیران عزیز در پناه خدا باشید. خدا نگهبان شما.